سلام دوستای نازنین، خوش آمدین به یک برنامه دیگه از ما. امیدواریم جور، صحتمند، سالم، خوشحال، لبخند لبای شیم باشد، از گزند روزگار به دور باشین، از غم و غصه و فکر و امی چیزا به دور باشین. نازنینای ما، خوش آمدین در برنامه ما. امی رقم که شما اوشونین ما خیلی خوشحالیم. تشکر بابت حمایت ویدیوی قبلی و کامنت های قشنگ قشنگ قشنگی که آدما رو استوار مونه. ما وقتی کامنت ها رو خندوم، ده مرگ خو شهید شدم، ده مرگ خو مردم. گفتم خدا، با کی طرفیم؟ شمو چیکه ایقدر خوبین؟ شمو اکته از خوبی دیگه بیخی ما را عاشق خو کدین. خلاص دیگه، کامنت ها رو رفتم خندم، نوشته کدین که دفعه پیش که گفتم ممکن از یوتیوب برم، گفته دین که برنامه مهم نیه، مهم خودتی، بیا فقط پیش دوربین بیشی، خیره، فقط روزانه هر کاری مونی، ظرف بشی ویدیو بیگر، کالا بشی ویدیو بیگر. گفتم خدا، شما چیکه ایقس خوبین؟ شما ایقس خوبی از کجا کدین، ما خبر ندارم. یعنی ما را دیو بیزنه، بلا بیزنه، جن بیزنه که در این مورد فکر کدم از یوتیوب برم. چرا این فکر کدم؟ بلا ده پس ما که رفتم، ولی ما نمورم، ما هستم هنوز. نازنینای ما، هستم با یک برنامه خیلی قیامت. مورم یا خود خو را آو میزم یا ده آتیش میزم. خلاص دیگه، این زندگی بلدیم خسته کن شده دیگه. یعنی این زندگی دیگه تکراری شده، چیزی که غم، غصه، بدی، فکر منفی، هر چیز بله از ما. یعنی گفته بعضی کسا، بعضی دوستای مو گفتن، گفت مریضی بله یگو کس موره که فکر منفی داشته شد یا مثلا خود خو مریض مریض کنه یا غصه داشته شد، غم که داشته شد، مریضی بلیش موره. بعد ما فکر کردم، گفتم که چرا این دنیا ایقدر ده حق از ما ظلم کنه؟ چرا این دنیا ما را قدر عذاب کنه و قدر اذیت کنه؟ چرا ما دنیا را عذاب نکنم؟ دنیا اگر ما را غم و غصه دیده، ما دنیا را غم و غصه میدیم. ده بلایم که ده پاس این قدر غم و غصه چیز کنم؟ این همه دنیا پر از قشنگی، دنیا پر از آدمای خوب، دنیا پر از شماها نازنینایی که ویدیوها را سی مونین، ما ده اینجا بیشیم غصه بخورم. ما دیگه ده یوتیوب کار نمونم، ما ناجوریم، دم برم شه، تاناییم. چرا یک راه حل فکر نکنم؟ باعث شد که یک راه حل فکر کدم. ما مورم یک شار دیگه. ما مفهم که شما از تایتل خودون چی مفهمین که ما کجا رفتم و امیال گه صبایه، ساعت 8:12 گه صبایه. ما دیشو تا صبح را خواو نکدم، تا گه صبح را خواو نکدم. چرا؟ چون دیلم خیلی وام داشتک دیشو. در کل دمی چند شوا خواو نمونم، دیلم وام داشتک. خانه دیشو یک چند دانه قشقزگ اوشکدم، قشقزگ هزار پای. امی شاو که می چیم کور می‌گرفتم و پیش چیمایم میمد یا جانی ملل ملل می‌شد. فکر می‌کردم که ده بلیم امده یا رقمی دیگه. شاو تباشیر گرد گوشه خانه رو زیده دم، ام نشد. از این خاطر ما ساعت 1 بجه شاو بود، بال شدم، شیشتم ده سر جای خودم. پدر تو زندگی رو نالت، تو بیخی خود خو چیز خیلی جور کدی. گفتم تو صبر کن، ما قد از تو مفهمم. از او خاطر گه صبا شد و گه صبا ما اینال رایی موشم. ما مورم یک شار دیگه. ما از این زندگی خسته ایم، از این جاکارتا خسته ایم، از این تنگران خسته ایم، خوشم نمایه. می‌خوایم برم یک شاری که بلدیم خوش بگذره، برم یک شاری که قشنگ باشد، برم یک شاری که رفیق داشته شم. و ناگفته نمنه ازا، ای مربوطی، حالا بخشی همه موگیم. دفعه پیشی که ما رفتدم یک شار، ده یک شار دیگه رفتدم، ام دقیقا یعنی می رقم استرس داشتم و حالت روحیم خوب نبود، بعض مشکلات از خانه و از اینجا بود. رفتم ده یک شار دیگه، بعد شناختا ده او شار بود دیگه. رفتم ده بیخ از اونا، گفتم یک چند روز شاید برم، یک خوی آدم بدل مشه، رفیقای خو شنی، دوستای خو شنی، مردمی از خودون خو شنی. رفیقا منظور ممزی مردمی از خودون از مایه، ولی متاسفانه امی مردمی از خودون از مو ده طرف زنگ می‌زد، ده فرندم زنگ می‌زد که آی شنیدم از جاکارتا دختر آورده. توف ده صورت شیم که امی زنگ زدین، امی گپار می‌زدین و طرف هم امو قدر چیز بگیم دیگه، خلاصه چیز نداشته که بفهمه طرف را که یک دختر تنها بال شده از یک شار دیگه امده، دیقه، غم داره، غصه داره، یک چند روز همینجا بگذریم، خوش بگذره، بگردیم، یعنی خوش بگذره دیگه. می قد از خودی می‌گفت فلانی زنگ زده، جاکارتا دختر آوردی، فلانی. در کل امو سفریم ده چیز کشنده شد، نموگیم، ولی خیلی از او سفر پشیمانیم. و این دفعه دوباره قصد دارم سفر کنم. I don't care که کس ده کس زنگ می‌زنه، I don't care که قار موشین که دیق موشین، شیمو نه، نازنینای از من نه، عزیزای از من نه، امی نفرایی که گرد گوشه هست. البته کسایی که دیگه زنگ می‌زنه، دختر از جاکارتا بال شده د فلان شار رفته، خوب کدم که رفتم، د بلای خو که رفتم. ما می‌خوایم بیگردم، می‌خوایم سفر کنم، می‌خوایم ویدیوهای قشنگ قشنگ بخشی نازنینای خو جور کنم، می‌خوایم اینمی دوستای یوتیوب بخشیم تمام دنیای بلدیم ارزش داره، می‌خوایم ویدیو جور کنم. I don't care که شما زنگ می‌زنی یا نه. و مورم در یک جایی که طرفم شخصی نیه که شما زنگ دید، او دختر رفتی نه جاکارتا، د دانچ می‌زنه. ما رفتم. بریم نازنینا، سفریم را سعی کنیم، خیلی خوشحالیم امروز. خب گلموره های من، ما یک دونه دیسکال دارم، ای درست خیلی ناششته شده، ولی ما فقط همینه دارم. ای که استه دیسکال کامپیوتره. ما تنها چیزی که مهمه، تنها چیزی که لازم دارم، یک دانه کامره، یک دانه پایه، یک دانه کامپیوتر و یک جوره لباس، به خاطر از اینکه ممکنه د بارش تر شونم، ممکنه د دشت بمونم، ممکنه یخ کنه، ممکنه هر چیزی دیگه، می‌تونم لباس خو بلش بپوشم. از او خاطر ما آمدم در الماری خو استاد شدم که یک جوره لباس می‌گیرم، کامپیوتر خو می‌گیرم، پایه خو می‌گیرم، پوشت مونم، مورم یک شار دیگه. خلاص دیگه، مو رفتیم. ای که چیز خل مپوشم و چیز کار مونم و چیز خل می‌گیرم، ایشه دیگه شما سعی کنیم دیگه. خب ما چیز خیلی خبر ندارم بیگیرم. او شار به احتمال زیاد کمک یخه، از او خاطر ما لباسی گرم خیلی زیاد ندارم. اول یک دانه چوقای جان پاک می‌گیرم، به احتمال زیاد حمام مونیم، حمام مونم بخیره. از او خاطر یک دانه جان پاک می‌گیرم و خلاصه بعضی چیزا رو می‌گیرم. حالی در شما نشون نمیدیم که چیز خل می‌گیرم. خلاصه یک جوره کالا می‌گیرم، بس بخیره شروع مونیم و حرکت مونیم دیگه. بریم نازنینا، چیز کار موشه دیگه. اینی از جای خوابیم خو، اینی اینجا خواب مونم، اونو هم که پکه چون ایسی نداره، اونو اینجا کار مونم و اینی هم وسایلایم. چیز خل گرفتم، دو سه جوره لباس گرفتم، یک کامپیوتر خو چارجرش گرفتم، اینی بالپوش گرفتم، محض ازی که یخ مونه، اگر یخ کدک باز مپوشم. اینی می قدر وسایل بخش تمام سفرم کافیه. اینی دیگرایش ده بلای من که دوز آمد برد، که در داد، که گم شد، که هر کار شد شد دیگه. ما رفتم، حرکت مونم. اینال نازنینا، از مسیر را یک کمی را ویدیو گرفته نمی‌تونم، به خاطر که لباس های چیز زیاده، موبرم اور لاندری از رای خو میدیم، باز خودیم مورم دیگه. باز زوش بخیر بخششم ویدیو می‌گیرم دیگه. بریم سعی کنیم ما کجا مورم. نازنینای ما، شما لایک و کامنت هم یالی کنین لطفا. ما را ایشتم درست چپلی خو پای مونم، یک دانه چپلی کمک بلند پای کدوم، موگیم به احتمال زیاد شاید اذیت کنه، ولی یک دانه کرمیج هم گرفتم به خاطر که اگر اذیت کد ماره، باز ما بخیره امی چی مونم، او رو پای مونم. خب نازنینای ما، ما حرکت کدوم، کمک دیرتر حرکت کدوم به خاطر ازی که به خاطر بس چیزا دیگه کمک دیرتر حرکت کدوم. گز صبح او ویدیوی قبل از که گوش کدین، او گز صبح بودک. باز ما یک کمک دیر کدوم. باز اینالی دیگه تقریبا ساعتای 3 دیگه، ساعت 3 حرکت کدوم بخیره. اینام که وسایلای ما، اینمی قسم وسایل قد خو موبرم دیگه. فقط یک اینمی دیسکاولی ما که داخل شی بعضی چیزای مهمه، یک اینی که داخل شی لباس و چیزای کامره و کامپیوتر و اینی گپایه. داخل ازی اگر درشیم نشو بدیم، دیگرو که هسته، اگو کس که سفر موره کی وسایلای آرایش جمع نه، کی جمع نه، کی او جمع نه، ما چیز خل جمع نم، درشیم نشو بدیم. خب گل موره های من، ای خو چیزی من، ای خو بوتل آوی من، ای شیره، ای هم جوزه، ای بیسکویته. خلاصه پر از خوردنیه، پر از خوردنی. اونم ترین از مو نه، یعنی امو مسیر خانی از مو دیگه. خلاصه نازنینا، ما مورم بخیر سن طرفی بس استیشن مورم، ترمینال بس مورم. مفهموم که ایقدر دیر شمو فهمیدین کجا مورین، اینال موگین روی زرد خک کنه، چطور رقم تانا تانا اونجا موره، ولی ما مورم، ما ده قصیش نموشم، ما را بلا هم بخورد، جین هم بخورد، ده قصیش نموشم، ما مورم. از این خاطر دیگه ما اراده ما خیلی قوی دیگه، یک دفعه که رایی شتم بخیره امی مورم. یعنی کمک وسایل گرفتم، بخیر منتظر برنامه های خیلی قشنگ قشنگ باشین. یک چند روز بلدیشم قشنگ قشنگ برنامه جور نم. بس همه مو خیلی غم دیدیم، غصه دیدیم، دیق شدیم، بس دیگه. دیگه ارزش از مو خیلی بالتر از این چیزایه. باید خنده کنیم، باید خوش باشیم. از این خاطر ما تصمیم گرفتیم خاص به خاطر از شمو هم شده، به خاطر یک موضوع دیگه هم که شمو داخل ویدیو مفهمین، باز می‌خوایم برم دیگه. بریم همه مو سعی کنیم. نازنین، ما نزدیک ترمینال رسیدم، تقریبا 1.5 ساعت از خانه از مو دور بوده دیگه. میال شاید یک 20 دقیقه دیگه منده بخیره. باز که رسیدم از اونجا ویدیو می‌گیرم تا که مقصد می‌رسم. شمو ما را فالو کن نازنینای مه، لایک کین، سابسکرایب کین، کامنت کین. باز بخیر که رسیدم دوباره هستیم همه مو دیگه. بریم سعی کنیم. نقص وسایل هم گرفتم، قرار کردم. خب نازنین، آمدم داخل ترمینال دیگه. برم سعی کنم بس پیدا کنم. یک نیم ساعت زودتر رسیدم خیره. برم وسایل خیلی بگیرم من که مسیر راه دم مجبور نشه. Sini aja ya? Ya. Ini? Online ya? Ya. Cetak dulu ya. اینم از تیکتین. آمدم بالاخره رسیدیم ده اینجا. بس هم ده اونجا استاده، هر کدام شی یک بخش مختلف داره، یک جای مختلف داره. ای دور یک بس، او دور یک بس، او دور یک بس، ای دور همچنان دیگه. این رقمی. خلاصه منتظریم تا بس ما، کت نیم ساعت دیگه وقته. تا نیم ساعت دیگه ما گو چیز می‌خوم، دم خلاص نم، باز بخیر حرکت نم. یک ذره وسایل از خانه گرفته بودم، یالم دوم سیلم که او چی همه. ای را سعی کو، ای خو بسته خوردنیه، اویش هم بسته خوردنیه. چیاله به خدا، یک ذره وسایل می‌گیرم رایی میشم، سیلم یک عالم. خب نازنینا، ما آمدیم داخل بس. بسایش هم اینی رقمی، جایشی هم راحته. یک دانه بالشت داره، یک دانه کمپل داره. دیگه وسایل خورم اینجا اشتم به خاطر که داخلش همش خوردنی و ما خیلی گشنه میشم. اینی هم از اینجا که بخیر حرکت مونیم. اینالی خیلی دیر آمد بس، حداقل نیم ساعت دیر آمد دیگه. اینالی حرکت مونیم، مسیر را بازم بخشش ویدیو می نازنینای ما حرکت کردیم بخیره. ساعت است 5:49. شاید معلوم شونه یا نشه. بس قشنگه، به خاطر که جای خوشی راحته، چارجر تمام چیزی نداره دیگه، راحت، خیلی بد نیست. بسم الله الرحمن الرحیم. دعا کنیم که بخیر بری برسی انشالله. یه از شار جاکارتا، ما رفتم دیگه، پس نماییم ده ای شار دیگه. خداحافظ. برقای از مو خاموش شد. برو خوب شسته. اینجا در نظر ما خیرات کده، نان مفت میده، ولی چون ما خورده نمی‌تونیم، نرفتم به برو شیشتم. ما کتو نان آوردم، دو چیز که بد نباشد دیگه. گفتم لازم نیست مسیر راه گشود بکنم که به ضرر تمام شد. خدای نخواسته مریض نشم. اینا هم بسه. خیلی به نظر ما ویدیو بلده شناخته معلوم میشه. همه چی دروغ هم هست. 4:51 دقیقه صبح. دیروز 5 بجه حرکت کردیم، 4:51 دقیقه صبح رسیدیم به استیشن، به ترمینال. تمام شیم دیگه، این هم وسایل های من. باز بخیر در مقصد رسیدیم، موتر گرفتم، در لوکیشن که رفتم دوباره برای شمو ویدیو می‌گیرم دیگه. لایک کنین نازنین های. رقم شما خیلی ترکی است. ما داخل موتریم، از اونجا تا شدم، یک دانه مرتکه از پشت پشتیم که بیا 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 بیا. ما حیران مندوم ای البته چیز کار است، شاید می‌خواد خروجی بیزنن، کار دارن و چی رقم. بعد امدم موتر رو واز کردم که بیا بوری. گریب 30,000 موبره، ای 2 لک موگه. گفتم خیر نکنی، خواره مه در نظر دیونه مخره گفتم. بعد آخر سر آمدیم دیگه، بالاخره ما را آورد لوکیشن هم خود چی مفهمیدک دیگه. ضرورت نبود ما لوکیشن می‌زدم دیگه، فقط گفتم فلان جای مورم. گفت خو اینال هم دیگه مو موریم دیگه. اینمی دستش سری چال بوره مقصد نه. ما مورم، به لوکیشن رسیدم، باز قد شمو گپ می‌زنم و بقیه چیزا. ها نازنینای من، بریم. یک شار خیلی قشنگه، خیلی. مو آمدم در کجا، زنگ می‌زنم که نفر بایه خودون چی موش کنیم که ما آمدم کجا. شما سی کنین، کامره رو داخل موتر فیکس کدم. خوش زنگ می‌زنم خو. اینجا بچه های افغانی هم هست، پیدا نمی‌تونستم. یک دانه بچه افغانی روش کدم، گفتم خانه شمه امینجیه، شاک شد، چرا که اینجا دختر فارسی زبان هیچ نیسته. شاک شد، گفت آه امینجیه. گفت کی ره کار داری، کوی کنم؟ گفتم هیچ، فقط می‌خواستم خانه شمه پرسان کنم. باش جواب می‌دهی دیگه صبح یا نه؟ نازنین شما سی کنین خو، باش چیز کار می‌کنه نفر. خیلی. الو، سلام. وعلیکم. کجا بودی تو گم شدی؟ صدای صحیح نمید، فقط دوباره زنگ می‌زنم. صدایش خیلی خراب میمدک. تلفن میرس ما خرابه، هنگ مونه. الو. الو. سلام. وعلیکم. تو کجا شدی؟ گم شدی ما رو. کجایی؟ نگران که در اتاقم. از تو امید نداشتم خو. از تو کجا گم شدی؟ تو چرا تلفن از مریض بودم، در شفاخانه بودم، اقصه حالیم بد بود، یک دفعه پرسان نکردی. خب مریض بودی، خب ما گفتی، ما تو طرف زنگ زدم، ده مهران زنگ زدم، ده ایسو زنگ زدم، ده بشکو، ده زنگای تو ما رو خورد. خو ما ای امیدی از ای قص گپای بد بد از تو نداشتم فیض. تا یک دفعه تیلو بیا، دم دروازه بیا. میگی؟ دم دروازه یک دفعه بیا، دم دروازه خودان خو. ما سرابایم، ده اتاق. ده سرابایا مونگیم دیگه، بیا دم دروازه خو بیا، یک نفر در تو کار داره. زود شو، از تو ای قص امید نداشتم خو. امروز مو از تو بالاخره فیصله نی. زود بیا. دم دروازه چیز، امزو پسپاگرو. زود بیا، منتظرم. دوستای نازنین، ما آمدم سرابایا، ما آمدم سرابایا. ما مو فهمیدم که شما از اول دفعه فهمیده دین، ولی ما خواستدم که نگیم، اینالی بگیم. زنگ زدم ده فیض، فیض مو گفت که تو نمایی و امده نمیتینی و چی چی. بعد ما مو گفتم مایم یک روز پیدا مونم خانه تره، مایم تر از دم دروازه کوینم. او هیچ امکان نداره، تو پیدا نمی‌تونی. گرچه ما قبلا یک دفعه خیلی وقتا پیش ده اینجا امدم، پارسال همی زمانا. باز یالی از دیشو تا بال را او قسم مسیج بلده میه، او قسم مسیج میه که کجا شده. معذرت واقعا به خاطر که قد چند رفقای ما گفتدم که گفتدم ما خودم جواب دیدم، گفتدم تمنجو خودکشی کده ده شفاخانه یه، ولی ما شوخی کدم، ما دروغ زدم. تلفن فیض رم به قصدن جواب ندادم. بریم سعی کنیم. منتظر باش یک دفعه فیض بایه خو نازنینا. یک قسم مسیجا بلدیم قدر امده که کجایی فیض، قدر نگران دیه، ویدیوی شوش نکده. متاسفانه ما ده مسیر را چیزم نداشتم، امی اینترنت هم نداشتم که ویدیو نزور سعی کنم. سکیوریتی های یک رقم سنیم سعی منه. اینا رقم ریزی تا خگیتیم دیگه کیه؟ اگر صدا یک ذره خراب شده، حالا محض احتیاط ما اینزی هم صدا می‌گیرم. اگر صدا خراب شده که اشکال نداره، ما ازی هم می‌گیرم. اینالی دیگه منتظر بیش تا که نفر بایه نازنینای من. اینیم از پسپاگرو اونم زونجا که فیض ویدیو می‌گرفت که اینی پسپاگرو از مو، اینی مو قدر مهاجری ده اینجی، مو قدر بدبختی ده اینجی. اینالی ما هم بدبختی هایش رو نشو بدیم. کاکای خو قرض قبل ما قرضدار مشی. سکیوریتیش ویدیو می‌گیره، سعی کنی. هی خک دست سرش می‌کنه. ده سازمان موری هم ویدیو می‌گیره، ده برو مایی هم ویدیو می‌گیره، ده اینجی مایی هم ویدیو می‌گیره، ده کمپایش موری هم ویدیو می‌گیره. دیگه بلای ده پسشون که گرفت. ما دیگه دیونه شدم. دیروز ساعت 5 بجه حرکت کردیم، امروز ساعت 5 بجه رسیدم. گرچه دیروز گست بار حرکت کردم ولی جاکارتا رفته. باش کجا شدی؟ بی وجدان. ای قد از ما ترا منه. ساختمانایش اینی اگر باشد خیلی کنه، به احتمال زیاد اونویه. نه، اونوی از ویدیوهایش معلوم بودی خیلی کنه گنده یه. موگیم دیل تو دیگه، این اینجا یک دانه خانه بگر مار بیشین نو دیگه. نه دوستا؟ ماشاءالله خدا خنی جواب بده. شاک، خب شاک شونه خاک در روی مینه دختره نه بیا. خدا آدم رو ده جنگ. چرا رقم موگی تو؟ کجا آمدی تو؟ چرا چی بیدی تو؟ امدم خد از تو فیصله کنم. چرا کلام الله سهی نموشی؟ خواب بودم، از خواب بودم. خبری که چیز کارم دوم؟ چی آمده؟ به کدام حق مردم گفته که ما دیگه جاکارتا نمورم؟ به کدام حق؟ گفتی خانه رو پیدا نمی‌تونی، خانه رو پیدا نمی‌تونی، اونو کمره اینی اما دیل تو اینال مار خانه میدی، جای میدی، پس کیرایی نی، موکشی، قیله قیله نی، اینی ما، اینی تو. ما بیگر. دیگه هوش تو باش، مار نگی خانه رو پیدا نمی‌تونی. دیروز حرکت کدم، امروز رسیدم. بیا درایور منتظر شدم، بیا. خو نازنینا، اینی فیض امو که مو گفت ما رو پیدا نمی‌تونی، ده خانه اسم هم تا نمی‌تونی. اینی خانه شی، اینی هم فیض. اینا دیل تو دیگه ما را کافی شاپ خو مبری، خانه بلدی می‌گیری. حجاب را مراعات نکده. کمک آو بیدی ما مخری. درایورش از بس حرامخور بود، نه، چی میگه، کم بود، مار بازی بیدیه. ما موگیم 16 دقیقه، موگه دوره توست. گفتم ای تو سر خو بخوری. دوره بگی، یگو چیز بگی. وقت نزی توره بگی. ما چیز توره بگیم؟ توره ندارم ما. توره بگی. اولی که حجاب رو مراعات ننی. دوربین دمار جای که دومی که چیکه، چرا موگی که ما دیگه جا کار تو اولی تو ما چیز کنم، ویدیو با کار هیچ امکان نداره که، هیچ امکان نداره دیگه، یا ما برم یا او بایم. ما ماییم، کی موگه نماییم؟ کی موگه؟ خو تلفن چرا جواب ندادم؟ به خاطر که گفتم تو ترس بخوری، د مر خو هیچ نبوگی. چیکه ما امیر تنها ایشتم، از وجدان بگیری. خوارش از نابلدیم زنگ زره، او قد زنگم نابلدیم که از دیشو تا بال را. آخر نشت چندش جواب دیدم. تمنجو خودکشی که د شفاخانه فهمیدادم که شما برین پیش از این موگین. خب. دوستا، ما یک از خواب بل شدم خو. هنگیم تا هنوز را. یک خواب نرفتم میشه ما. به خدا خواب درک ده ای زنگ دیده جاکارتا چیزی که رفیقم بود، زنگ زدم پرسیدم. دا ویدیو جور کدم که ویدیو چرا جور کدستی؟ دیگه برخم مردار شنو بمو. خیلی میدیم در نخبری. اید خیلی نخوردم، دوستا شاهد، د مسیر را ویدیو گرفتم. نه، ما ویدیو رو اجازه شیر نیه، نه، شیر نمیشه. ما جان ما از جاکارتا آمدم، اجازه شیر تو کی؟ جان ما تو رو خدای خانه آیو ام تو در میدیم از که اجازه شیر ندی. اجازه شیر نیه دوستا، نمیدیم شیر، شما شیر نمیشه ویدیو. خب، حالا کجا بریم؟ کجا بر بخش اتاق بگر، خانه بگر، جای بگر، ما رو مهمان نوازی کو. بیا. پیشرو خو نشته، بیخزی مرتکه خو نشته. ششتم. بیخزی نشته، دور بشون، پشت سر بشی. بیا ششته دو. بشی بیا. بشی نشی دیگه. برو نوزوش دارم خوری بگو. خدا؟ خب نازنین، موریم یک دفعه من احتیاط دینزی هم ویدیو گرفتم به خاطر که صدا ممکنه صحیح نیه. از او خاطر مو موریم ایتا هنوز شاپ که ای بیر باشه. که مگا بل روی پرتا کنده اوش باید از اونجی. ما به خاطر ازی که دیشو هیچ چیز نخوردم، از او خاطر یک دفعه کجا بریم؟ کافی شاپ؟ یک پیاله چای گرم بخوریم از اونجی. مو کافی شاپ مری دوستا، ویدیو رو شیر ندم به خاطر ما یک اول گفتم که، گفتم ای لاله، خانه شما مینجه؟ شاک شد رقم من. سعی کرد، فکر کرد اول که فارسی گپ می‌زنه، کجایی گپ می‌زنه. گفتم خانه شما مینجه؟ گفت آه. یک سر خو موتر پیش کرد. گفتم، گفت کیر کار داری؟ گفتم نه، فقط می‌خواستم خانه شما رو بفهمم. خب بریم دیگه، مار کافی شاپ مبری؟ برو تو خاک کنم. سر تو دقت خاک. دیگه نه که خانه رو پیدا نمی‌تونی. خب بریم نازنین. بهش کجا مبره؟ برو کلام علیک بدل ننی؟